اڃ لڳي آ، پاڻي جو بندوبست ڪيو وڃي. پاڻي پيئندو؟ ها. حاضر سائين، مان هاڻي ئي ڀري ٿو اچان. ٺيڪ آ، مان هتي تشريف رکان ٿو پنهنجي. ها با. بابا رمون آيو آهي، پاڻي ٿا گهرن. ها بابا رمون آيو آهي، مان هينئر ئي پاڻي ڀري ٿو اچان. دل ڌڪ ڌڪ ڪرني لگا آه. هي هيڏي ڳالهه ٻڌ ڌوتي، ٻاهر بابا رمون آيو آ، ان لاء پاڻي ڀري آ. ها بابا رمون آيو آ، اسان جي در جو پاڻي پيئندو. هاء مان هاڻي ئي ٿي ڀري اچان پاڻي، بيهه تون بيهه. هليا هليا بابا جي خليفي کي پاڻي ڏي. ها ها اچ بسم الله بابا لاء پاڻي وٺ. ڳالهه ٻڌ گهوڙا، بابا کان دعا وٺي پنهنجي ڇوڪريء جي لاء ته ڪو هن کي اولاد ٿئي. وڃ وڃ. ها ها سڏ ڪر پنهنجي ڇوڪري کي. ها ها هاڻي ٿي وٺي اچانس، وٺي ٿي اچانس. پاڻي پيو بابا. سائين انهن جي نياڻي آئي آ ٻاهر هلي انهن کي دعا ڏيو. نياڻي صحيح ٻڌا دعا لاء آئي آ منهنجي دعا ها ها هل هل هل. بس ڪر ڇوري سائين پيو ٿو اچي. اچڻ ڏيس اچڻ ڏيس اچڻ ڏيس. اچي ويس اچي ويس. سائين نياڻي آ بابا. صحيح ٻڌا پر آهي مست يار. ڇا چيو سائين؟ ڪجهه به نه توهان حڪم ڪيو. سائين اسان جي نياڻي کي دعا ڪيو ته ڪو اولاد بولاد ٿئيس. مرشد رمون اسان جي نياڻي کي اولاد ڪونه ٿو ٿئي توهان ڪا دعاڙي ڏيوس ته ڪو هن کي اولاد ٿئيس ڪو صالح ٿئيس. ها سائين اولاد ڪون ٿو ٿئي. صحيح ٻڌا. ها ها سائين صحيح ٿي چوئي. سائين او مرشد دعا لا بيٺي آ. دعا لا ها ها. سائين ڏيوس نه ڀلا. ڇا ڏيانس؟ دعا دعا سائين. ڪهڙي ڪهڙي دعا ڏيانس؟ اولاد جي اولاد جي اسان جي ڌي کي اولاد ڪونه ٿو ٿئي اولاد جي دعا ڏيوس. گهڻو ٽائيم ٿيو اٿس شادي کي؟ شادي؟ سائين اسان جي ڇوڪري اڃا شادي ڪونه ڪئي آ. هه؟